ہاں چاچا، کیا حال ہے؟ خیر ہے، اور سناؤ، خیر ہے؟ ٹھیک ٹھاک ہو، خیر خیریت ہے؟ کہاں سے آئے ہو؟ حیدرآباد۔ حیدرآباد سے۔ سندھی ہو؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ ݙیکھو دوستو، سندھ حیدرآباد کنے وی اتھاں لوگ آندن کاروبار دے سلسلے نال۔ کتنا اٹھ گھن کے آئے ہو؟ 29۔ 29؟ ماشاءاللہ۔ کوئی ریٹ وغیرہ ہے اس سال؟ جی؟ کوئی ریٹ ہے اونٹوں کا؟ بڑا ہے۔ ہے۔ چلو ماشاءاللہ دوستو، اے سندھی آئے ودن، بلکہ ایں وساخی دے اتے پورے پاکستان کنے لوگ اور وپاری تشریف گھن آندن۔ تے تہاکوں میں ایݙوں ماحول ݙکھیساں، اے ہݨ کل کلتھوں کنے شروع ہے، ایندی سٹارٹنگ ہے۔ جیڑھے لوگ وپاری ہن، دوست ہن سارے، ہر سال ساݙے نال رابطہ کریندن وساخی دے بارے۔ تے تہاکوں میں ماحول ݙکھینداں، زبردست اٹھ آئے کھڑن، چنڳے چنڳے داݨے آئے کھڑن، نکڑے ٻچے وی ہن۔ ݙاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کیا حال چال ہے وساخی دا؟ اڄاں شروع ہݨ تھیندی پئی ہے۔ چلو ماشاءاللہ، کتھوں آئے ہو تساں؟ اچھا، مزاور ہو۔ تے اٹھ کھڑے نے وی تہاکوں میں ݙکھینداں۔ خیر ہے، خدا خوش ہو، فٹ ہو؟ شروع تھی ڳئی ہے وساخی؟ چلو ماشاءاللہ، امید کائنا ہئی ساکوں، ماہ رمضان آ ڳیا۔ کوئی نہیں تھا اڄ دے دور ہے۔ ہاں، کوئی ریٹ وغیرہ ہی ہے نا منڈی تے؟ ریٹ جاندا نہیں، کوئی نہیں لڳدا پیا۔ وپاری میں نا کہیں نہیں آندا پیا حالی۔ یہ کوئی نہیں ملتانی۔ اچھا۔ چلو ماشاءاللہ۔ مرکا جاں وپاری آندے پئن، مال وی آندا پئے۔ تے نکڑا ٻچہ ٻیٹھے۔ نر ہے مادی ہے؟ مادی۔ مادی ہے۔ ماشاءاللہ۔ اے دوستو، شروع تھی ڳئی ہے۔ وپاری حضرات اتھاں دور دراز کنے آندن، بلوچستان کنے، پنجاب کنے، سندھ کنے۔ تے اتھاں ہوٹل the system we جوان لئی پئے۔ اے ماحول وی تہاکوں میں شیئر کرݨا ݙیہدے پئے سو۔ اور ایݙوں وی خیر ہے، ٹھیک ہو سئیں؟ فٹ ہو؟ گودا ݙے حال وساخی دا۔ وساخی ٹھیک ہے دا۔ چس اچ ہے؟ چس اچ ہے۔ مال شال آندا پئے، وپاری آندے پئن؟ میں ہݨ کوئی پتہ کوئی نہ، اوسن سی لاوے۔ ہاں، حالی عید ہے، کترا رش مش اݙے وی جاندا ہے۔ چلو، اساں کے دوستاں کوں ݙس چھوڑوں، کافی لوگ پریشان ہن۔ ماشاءاللہ، اے بہترین کوالٹی دے اٹھ کھڑن تے نسل دے، ساکوں تاں انہاں دا پتہ نہیں لڳدا۔ تے زبردست ہن۔ اے ݙیہدے پئے سو، چنڳے اٹھ آندے پئن ماشاءاللہ۔ ساکوں تاں نسلاں دا پتہ نہیں لڳدا، جواناں کوں پتہ لڳدے۔ کیڑھی نسل اچ آئے؟ اے روہی والے آئے پئے۔ اچھا، اے اٹھ سارے روہی دن؟ روہی والا اٹھ اے آ پئی، میݙا بخت آ۔ ریڑھے والا جے ریڑھے تے چل جیڑھے ریڑھے تے چلدن، ٹھیک، ٹھیک۔ اچھا، کیڑھی نسل دے اٹھ کوں زیادہ ریٹ ہوندے، مہنگا ہوندے؟ کوئی پتہ کائنی۔ اے مہانگے ہن۔ اے روہی والے۔ ماشاءاللہ، روہی دے اٹھ اتھاں پہنچ ڳئے، انہاں کنے نسل ودھواؤ تے مہنگے وکسن۔ تے دوستو، اے چینج کرو، سارے علاقے دے وچ ہن جیڑھے او ٻئے چھوٹے موٹے ہن۔ تے اگر تساں جھلیندے ہیوے، محنت ہی کریندے ہو، کوئی اچھی نسل دا جانور جھلیا کرو، جیڑھا ارننگ وی ݙیندے، منافع وی ݙیندے۔ شکریہ تھی ڳیا، ویڈیو کوں ضرور شیئر کریسو، کمال محبتاں۔